مفاجأة ها؟ راجع لكم يا كلاب، يلا. دساتهم ينغزوني فيها وكلماتهم يجرحوني فيها، ما يعرفون اني لما افصل عليهم ومصدر، يعني قاموس كل واحد فيهم انا اللي افسر. صحبتهم يعيروني فيها ونومتهم ينكروني فيها، لكني ما حسب اي واحد فيهم من البشر، يعني كلهم شلابي وانا بدلهم اجرجر. سكوت رجع كبير. احدد المصير، اادب الحمير، احاسب كل واحد فيهم عن كلام الخطير. وليك يوم شيك شيك على سرير، ايش حركاتك معروفة، شيك شيك لعيبك مكشوفة، ارنب شعراتك ملتوفه، بيشن رائحتك مألوفة. ثلاثتهم احنا حصريهم، انا وجاي فاير ناجيهم، وبكلماتنا مقشريهم، وبصفعاتنا مأذيهم. بدل الكلسون درقن درقن يا باشن، درقن درقن واتنظف، درقن درقن. كل واحد فيكم انا عارف انه غلط مني، لان شفتوني صرت اعلى منكم تغزوني، كلكم علي يعني تريدون تأدبوني. مستحيل احد يقدر على نايتي. ارنوب وش فيك مستانس الحبيب؟ يمكن صدق حاله عمل فيديو كليب، تبقى فاشل يا ارنوب بنظري دكتور حمير، إيه اكيد دكتور بيطري. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم، وين يجيبهم واجيب عليهم لا واطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم، هديتي الهم هيا انا اتفل عليهم. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم، وين يجيبهم واجيب عليهم لا واطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم، هديتي الهم هيا انا اتفل عليهم. تعلم ما حكى من وقف الطريق، هل تعلم من عصب انيج؟ هل تعلم نجد كل ربارية الخليج؟ وشق شق وباشن على الطريق، شقاقي يتلزق فيني، وباشين يتلزق فيني، وارنب يتلزق فيني، على شنو العادي حمير نازيني؟ شق شق وباشن انتو اقدم مني، لكن الحين تعديتكم، كنتوا اصحابي والحين تنغزوني، وانا الحين قاعد امسخركم. استفدتوا ولا ما استفدتوا؟ ما اعتقد في شيء حصلتوا، ايش حصلتوا غير انتوا من عين نايزين نزلتوا. عرف اني لما اعصب انا محيكم، انا عارف ان دساتي هي اللي تاذيكم، يعني يا حمل لا تخلونا اعصب عليكم، يعني على ايدي لازم اربيكم، وانا قاعد استهزئ فيكم وجمهوركم وبيضحك عليكم، وانا عارف هالدس راح يقهركم حتى كلماتي تاذيكم. انا لما اعصب أعمى يعني ما اشوف، ما اريد احد منكم يصير براسي فيلسوف، يا حبايب لعبكم قدام عندي مكشوف، يعني ما ياثر فيني لا ارنب ولا خروف. انا فوق تعرفون ليش؟ لان انا اكبر منكم، شخصيتي تميزني عنكم، يعني انا احسن واحد فيكم. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم، وين يجيبهم واجيب عليهم لا واطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم، هديتي الهم هيا انا اتفل عليهم. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم، وين يجيبهم واجيب عليهم لا واطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم، هديتي الهم هيا انا اتفل عليهم. تم التفجير. اسمع يا حمير، بالبداية أحب أقول الشقاقي، طبعا أنت واحد طيز هو عربان، okay؟ تركض ورا باشن المغفل أبو الوسخ، طبعا حكي كل شهر نشوف الحمام مرة. زين عادي راح اجيب له صابون هديه. زين بالنسبة لك يعني انت واحد فاشل، لا تنسى بطولة راب الامارات اللي يقولون انه انا اتلزق فيك، لا طبعا انا ما اتلزق بيك، راب الامارات انت تلزقت بي، والدليل اسمعوا الدسات الاثنين الاخيرة، The Wrong Way والجوله النهائية، كانت اصلا اني البارتات والكورسات وانت part بس، يعني حتى كورس ما تعرف تسوي يا زمال، اصواتك هيك الطبقات مالتك مبعثره. okay بالنسبة للباشن انا ما عندي شيء، لانه هو كله واحد طول زر وقتلته قدام كل رابرية العراق، اغلبهم واقفين وضربته صفعته قدام الكل. okay بالنسبة للدكتور حمار، ما اريد اقول اسمك يا زمال، يعني حرامات العشرة بيناتنا، حرامات جت بدت يمي ولو ما اريد اذكر اني مو واحد طيز مثلك، بس احب اقول لك شيء واحد عافية، بس أنا متندم من شيء واحد، إنه ما جبت وياي أحمد أبو فهمت قصدي؟ أحمد يعني دربالك حبيبي، فضايحك. كافيها. خليني افضحك قدام الناس كلها واخلي ما حد يحترمك. على فكرة انتم ثلاثتكم سنة 2008 2009 قلتوا انه نايزي ملك الراب العراقي. يا حمار، يا حمير العفو، يعني شلون ترضون ملك راب عراقي ينزل مستواه لكم؟ متلزقين حثاله. ولا هذا الاخ باشن الزمال مو هو اللي قال انه هو رابر اماراتي ورجع مرة ثانية قال انه انا رابر عراقي؟ يا اخي هذا عديم شخصيه. صدق احب اقول لكم شيء واحد نسيته، لا تنسون تنزلون الكسرة مال انا مقلد. هاي ما عندكم غيرها اكيد. على فكرة يا جماعه، باشن وشقاق يغنون قبلي راب، اقدم مني يعني، لكن تعديتهم، وبعدين شافوني تعديتهم قاموا ينغزوني بكل diss لانه بعدت عن الساحه. تعرفون انه غاب القط العب يا الفار. يلا حبايب، يلا سلموا لي. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم. وين يجمهم واجب عليهم لا وطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم. هديتي الهم هيا انا اتفل عليهم. شوفوا ربعي فرحنا وعلي، يعني لازم اربيهم. وين يجمهم واجب عليهم لا وطيهم. كلهم علي لكنهم لو مستوى انا استهزئ فيهم. هديتي الهم هيا انا اتفل عليهم. لكن امهم داعسة راسهم شاغلين بالهم. rockmelody.com. اخذهم البيت حتى ما العيد وصرناهم عبيد حتى فنهم طحنونا. متى نهايتكم نهايتكم. لما يدش يغني يعني في خنيس سبه، ما يستغرب لما كثار ينزلون diss عنه، ولما يفصل يأذيكم يعني لحد يعصبه. ترى رشرش خبل والامراض تشع منه. مليون الف diss منزلين علي. يا اخي بسك يا خنيس، شنو هذه المبالغه؟ تعرفون اذا واحد منكم طاح بدي يعني فيه مرض نفسي ولسه يحب المراوغه. يعني شنو ذنبي كذا؟ احنا شعب مسخره. معلش هالمرة راح اعديها وما سب دولتك، تبيها بسب الدول يا اخي جبوك الخرا. انا سبك انت لانك عار على شعبك. تحذيري لكل واحد خنيث يسب العراق، امثال رش رش وكريزي وعواني، واقول لهم هالمرة اكيد ما في اتفاق، راح اطشر دولته واخليه يلعن زمانه. نايجين امهم داعسين راسهم شاغلين بالهم. حارقين دمهم ضايع منهم خايب ظنهم. أخذناهم البيت وتحدى بهذا الفيت وأسرناهم عبيد حتى فنوا طعمهم. رش رش خمة على ايدنا نهايتكم نهايتكم. لما غني الراب راح تسدد الابواب على الشلة اللي سبونا واللي طاحوا باستجواب. شكلتك لما تغني ما ينفهم منك شي، صح انت ذكر بس تغني بصفة gay. Hey I think about a day what you say I said couple times when I'm rapping don't play. ذكرك كان بشي دمك يمشي لما دش طيزك عير نايسي والشكاكي. خلي الحكي يفيدك لا تتلزق بالعراقي. سؤالي انا وجهي الى كل الرابريه، ليش الدولة اللي سبوها الدولة العراقية؟ الجواب واضح ما انا فيكم فاضح.